یو ایمان والا دا پارم ندی جائزو سشی ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین چه دوی دا مشرکان دا پارا بخنه وغاڑی مشرک و کافر دا پارا دا بخنه اجازت نه پیغمبر تشتا و نه مومن تشتا ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین پیغمبر و مومنان دا پارا دا ندی جائز چه دا مشرکان دا پارا بخنه وغاڑی اسم دا مسئلہ دا ټول کافران دا پارا دعا غختیشی یا اللہ امریکی تا ایمان ورکی برطانیی والا تا ایمان ورکی ایمان سوال والا کولیشی دا ہدایت سوال والا کولیشی لیکن چکر دے یو کافر مرگ پا کفر باندے راگے اب پا کفر مرشو بیا دا غدا پارا دا بخن سوال نہ دے جائے بیا والا بخن نشی غستے اللہ وی ولو کانو اولی قربا اگر که دا دوی رشتہ داری دا زوی ولی ندے دا پلار ولی ندے دا رور ولی ندے لیکن دا مشرک و دا کافر دا پارا تا دا ایمان سوال کولی شی خو پا کفر جب مرگ راگے بیا دا بخن سوال نشی کولی من بعد ما تبین لهم انہم اصحاب الجحیم کل چه دوی تا پتا اولگی دا چه دا دوزخی دے دا دا مرگ پا کفر راگے نو بیا دا مومن و دا پیغمبر دا پارا ندی جائز نو حضور علیہ السلام بانے آیات نازل شو اللہ دا دی خبرنا منکا چه تب دا خپل کافر و مشرک تر دا پارا بخنا نگواری نو حضور علیہ السلام فرمائل یا اللہ قرآن کی وہ آیات تے چه حضرت ابراہیم علی نبینا وعلیہ السلام خپل پلار تا دعوت ورکو یا ابتی انی قد جاءنی من البینات اے پلارا ما تا واضح نشانات راغلی فاتبعنی نو پلارا زما اتباع کا زما تابداریو کا اہدی کا صراطا سویہ زبتا تسید اللہ رخیمہ دا جی زما پا طریقہ راشا ما دا اللہ پیغمبرو گنا اور نمرود تا خدای موایا نمرود تا رب موایا رب یولوی ذات تی یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الشیطان ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا اے پلارا زیریگم چه پا دی حالت کے کہ تالا مرگ راگے نو تا تا بدا اللہ دا طرفنا لوی عذاب رسیگی دعوتنا سورہ مریم کی گن آیتون دی ابراہیم علیہ السلام خپل پلار تا دعوت ورکے اس پلار و تصوی لئن لم تنتہی یا ابراہیم اے ابراہیمہ کتد دے خپل خبرنا من نشوی او دا نمرود دا خدای منلنا تا من نشوی او دا یو اللہ طرف تا دا خلق دا دعوت نا من نشوی لأرجو منکا نو زبا تا سنگسار کم پکانو بدی علم پکانو بدی مڑکم وحجرنی ملیہ او مان لری لارشا زمان دا کور نو دا وحجرنی ملیہ ابراہیم علیہ السلام پلار ورطوے مان سشاب زمان دا کورنا ابراہیم علیہ السلام ہوتی قال السلام علیک قال السلام علیک اے پلار زمان طرف نا پتا بانے سلام دے ساستغفر لک ربی زرد چت زبتا دا پارا دخپڑ رب نا بخنا غوارم انہو کان بی حفیہ زکر چت زمان رب پما بندی جات محربان دے زبتا دا پارا بخنا غوارم نبی علیہ السلام دا خبر اکڑا چی یا اللہ ابراہیم علیہ السلام دا خپل کافر و مشرک دا پلار دا پارا بخنا غواری او ما توی چی دا خپل تر دا پارا با بخنا نغواری اللہ بیا جبریل لاولے گا او بل آیات روڑا وما کان استغفار ابراہیم لعبیہ نو استغفار و بخنا غختل دا ابراہیم علیہ السلام دا خپل پلار دا پارا الا عن موعدت مگر دا یو وعدی دا وجنا یو وعدے کڑوا یہ ورطویلیو چکل آگا ورطوی وحجرنی ملیہ مانا لن لارشا قال السلام علیک ساستغفر لکا زبتا دا پارا بخنا غوارم نو دا ابراہیم علیہ السلام دا خپل پلار دا پارا بخنا غختل دا سو دا یو وعدہ وا چاگا خپل پلار سا وعدہ کڑے وا لیکن قرآن اور پسے وی فلما تبین لہو کلچ ابراہیم علیہ السلام تا پتا اولگی دا انہو عدو للہ چے دے دا اللہ دشمن دے نو تبرع منہو بیات ابراہیم علیہ السلام ویزار شو وہ تا پتا اولگی دا چے دے پا اس حال کی ایمان نہ روڑی دے ایمان نہ ختم دے